پاڪستان پيپلز پارٽي تعلقي گهوٽڪي طرفان تعلقي صدر مير حمزه خان سندراڻي ۽ تعلقي جي عهديدارن شهيد ذوالفقار علي ڀٽو جي ورسي جي سلسلي ۾ سٽي آفيس گهوٽڪي ۾ قرآن خواني ۽ خيرات جو بندوبست ڪيو ويو جنهن ۾ Sikandar Ali Lakho general secretary Pakistan peoples party ضلعو گهوٽڪي جن شرڪت ڪئي. ان سان گڏ رفيق احمد منگي انفارميشنل سيڪريٽري ضلعو گهوٽڪي جي عبدالمجيد لاکو ڊپٽي انفارميشنل سيڪريٽري ضلعو Ghotki, Muhammad Hassan Chachar general secretary city Ghotki, رئيس اڪبر علي دايو سينيئر نائب صدر تعلقو گهوٽڪي، ابوذر لکڻ انفارميشنل سيڪريٽري تعلقو گهوٽڪي، عبدالغني لاکو سينيئر نائب سٽي گهوٽڪي، منٺار علي ابڙو، عبدالمجيد ڪولاچي صدر هاري ڪاميٽي، عبدالرحمان شيخ هاري ڪاميٽي، اياز لاکو، جميل لاکو، ڪاشف قريشي، آصف گهوٽو، سرور لانگاهه سميت پيپلز پارٽي جي عهديدارن، جيالن، سپاف يوٿ ونگ، هاري ڪاميٽي، ڪلچرل ونگ وڏي انگ ۾ شرڪت ڪئي. شهيدن لاء دعا گهرائي ماني ورهائي وئي.